تروح للسوق ولا ما تروحش؟ نروح. ها شحال ديال البطاطا الايام هادو؟ البطاطا شحال ديال؟ البطاطا الايامات هذه راهي رخيصة شوي. شحال دير؟ راهي تدير في جهات تدير 7 ملايين، في جهات تدير 5 ملايين، في جهة نحن عندنا 5 ملايين الكيلو تاع البطاطا. 500، خمسة، لا لا، مش 5 ملايين، 5 دنانير، في جهة يبيعوها 5 دنانير. 5 دنانير. فيها 7 دنانير وفيها 16 دينار. شكرا لكم. سؤال أخير، هل أعجبتكم الحصة؟ الحصة ممتازة. عملية كذلك بالنسبة لإعادة الاعتبار الفقاقير، كما كل سنة سجلوا، نزيدوا سجلنا لكم ميزانية لاباس بها باش نزيدوا نساعدوا الفقاقير. هل الرئيس بوتفليقة سيترشح لعهدة رئاسية رابعة، خاصة وأنه يوم استدعاء لهيئة الناخبة في ولاية سطيف؟ هضري بالعقل شوية، مانيش نتبعك، راكي نعاود. خفيفة الروح انت. معالي الوزير، هل ينوي الرئيس بوتفليقة الترشح لعهدة رئاسية رابعة، خاصة وأنه يوم استدعاء الهيئة الناخبة بولاية سطيف قال جنادي طاب، يعني هل هذا يعني حيترشح لعهدة رابعة؟ وشكرا. يبالي انت هي اللي جنانك طاب، لما راكي تسألي على شيء اللي بعيد عليك جدا. حنا مسلمين ومكتفين، ما نحوسوا على حتى واحد. السما زرق والحال صافي، السما زرق والحال صافي. انت توكلك الحديد خلاص، ما تخرجش نجي كيما تاع الوستان هذاك، تيري ولا نتيري. حنا ماناش حكومة تاع بطاطا، بطاطا تمشي بالتشكتوكه تمشي. حنا ماناش حكومة تاع بطاطا، بطاطا تمشي بالتشكتوكه تمشي. وحنا نطلبوا كثير على الدولة، تذكرة 50% هذيك باطل، الصحة باطل، المدرسة باطل، الآخر باطل، الباطل يبطل، يوصل نهار وين يبطل. donc واحد لابد يكون ياخذ حسابه مليح، كما يقول الله الرب سبحانه ما يحبش اللي يكزاجيرو بزاف. donc واحد يمشي بالعقل حسب قيسو، كما يقول الله الرب سبحانه ما يحبش اللي يكزاجيرو بزاف. donc واحد يمشي بالعقل حسب قيسو. كي يعود المدخول كاين نشري البنان ونشري الياورت. الحمد لله عندنا باش نعيشوا وناكلوا عده سنوات، هذه ما تخافوش منها، ولكن ما تكثروش، ما نكثروش وما تاكلوش الخروف بزاف.